دکان والا تھے، موٹر سائیکل والا تھے، رکشہ والا تھے. یو تو کچھ خناٹ، یو تو اولیت خناٹ، لیکن یو تو چندت خناٹ. ای پشواکی ننسی قوم سن. کنائیلم نم سیور کی راجی مچیان سے راجی مچیان پارا. چنکی سے اندازہ اراگڑا کننے پارا خبس داتے اللہ نما قسمت جشاغانی. راجی مچیا سے شعور سس کننے پارے کا تاننا قسمت اف تاننا مسلط کرو پگڑاؤ. دال بندین چاغی اون اگر مین بارار شاید او جاگہ تگنم خانتن رم سوچن کپیرے نانا بندہ غتی پات شپات ریکھا تھے لکیرہ دا وجان کیوں روزگار کبنن کپس اگیو پیش تمیر او پار دا ریکوڈک دا سائندک دا تی او آخر دا تی اللہ ننی تی سنی ننا زمینن پیش تمیرہ اگنن دا تاک کی خوانا تو نن دہشت گردون یا نم دہشت گردو ری. او ناپاک بی غیرت نانا سپاک لمسیم بسنون ازاد دواتر بسنون ننیا خلینا ناسومتن خلینا نیا خسال کس پیسا نیا خفی بندق کس پیسا نیا نو خنس کے امرو بالعوامس بسنی تانا ناکامین ثبوتی اور نانا کامیابین ثبوتی کہ سرسوب دے مرگ دانی جام پو مننگز. کنائلوم راجی مچیے نناواری از دالبندین نوشکی تفتان خزدار سوراب تربت ننا کل واری از لکا دادیا نخوف از کنن کل وار مرون دنانی ارز کینن کلتو لیکن ام ننوار مسن ننود نشان تسن کہ دسنی ننی بیوکوف جوڑ کرنے کا پیس مزید ننی انو نوار مروئے ہر وقت ہر جاگہ تناکہ کی انہوں میں خواست کیوا سیاست اسی کاری مصفق سیاست اسی مشہوری صفق سیاست اسی سیکنڈ ہینڈ جوب صفق اور سیاست اسی خوف صف اینو پگا بلوچستان نا ار مارے ار مسیڑے انا سمجھے کہ سیاست کنا بقا کی ضروری ہے کنا شناخت کی ضروری ہے کنا چنانا مستقبل کی ضروری ہے. اینو یہ نہیں پو مفانا کہ ننے غینت مننگی ننا اور ایوان نزنتیانت فرق مرک اینو ناو کنا زمینن خیسون پیش تمک اور ناو کنا لما اینو ہم گتت پاٹ تیرق بسرا اینو ننا سرزمینن خیسون پیش تمک اور نن عراق چیم نا عراق کی محتاجن عراق وقت نا عراق کی نن محتاجن نیو کنی اناخا کف کہ امو چون نگا خیسون اگی ننی ملی نن 100 سال اس کا امیر مرنا لیکن نن انسک دا قریبون انسک اینو ناو کنا ایرلوم قریبون انسک اینو ناو کنا اوراک کچاو انسک اینو ناو کنا زندگی در پدری انسک اینو ایو نیدو نزابون انتک ننا بجے پیسٹ بسونے ننی تینا گڑایا لوئی ننی تینا زمین پدی اوڑنا لوئی داو بینے کی ننی تینا زمین پدی اوڑنا لوئی ننی تینا وسائل تی پدی اوڑنا لوئی تینا بندق تی پدی اوڑنا لوئی دا کل کی نانو دا کل کی بیگوا مسنو دا صرف نیکیو کنکی مسنو حق نتنیت کرنو حق نتن گڑای خواہ سنو حق نتن گڑای خواہنگ نن قرآن پائک اللہ پاک نن انسی کیوں دیتن تا او میٹرک فیلی انسی کیتن تا او نچناک اسلام آباد نشیش خانہ تجگتنا زندگی کی طرح پھر اور نن داڑے مشتی چنن لعنت مرے ننے غیگنن تا نبارا ٹیت کپنا لعنت مرے ننے غیگنن تا سکنک سیفن کی نن تو نانت مننگے کنائیلوم کنائیل اینو میں جذباتی کرنے خواہ پرا لیکن اینو نارے ضرور سوچ رہے نن انتون نن تو اخگڑا رہے اور انسک ننا زندگی دونے دا صرف ناو کنا خاموشین وجان نن تنا ایر دل پنا نن تنا غیرت سمجھنتا کیوں پیشن امپس نن دا خوان کی نن تنا وراٹے اسی کمائی فوکس مرن سو بند شامس کنا نباوا کیلوم کا کمائی فین کی پیش تم میرا شامس کو تیسے گڑا سمل پک تو صرف اور صرف بے شعورین وجان تنا ارچنائے خوانف بو تنا مسیڑ خوانف بو تنا مار خوانف بو او تی شعور یافتہ کبو او تی پو کبو کہ انتس نمائے انتس نمی علوئی خوانف بو تا سیاست کی رائی کبو تا ارگڑا کرب بو تا پو مرے
یہ نو ڈال بندن نہ چنا سٹ چاغے نہ چنا سٹ دا مستوں کے بسنو صرف اور صرف دا وجان کہ نہ اورا ولک پو مر ننتا نہ کہ نہ حق ان سے نو میں کل پو مروی کہ نہ حق انتے ضرور تے نہیں تو خانے پو علم تے خانے پو اور ان من خواست کے تنکس کے دنا نائلو کامیاب متنے دا کا امپیرے نو نن تو باز تعاون کرے نو باز زیادہ نن تو تعاون کرے نو شاید نن دا میر تے استان دا پرون لیکن نن تو انا ٹائم اس کے دا کامیاب متن نہ ساتھ تیرے مارنگ نہ ساتھ تیرے نو صرف اور صرف نن کی تے زندگی خوار کرے نے صرف اور صرف ننا پکا کی اد نوکری سرے اد ارگڑارے تے نوراٹے ارگڑا اور تورے لیکن وہ صرف موت نمونے صرف نیکیوں کن کے سلو کے سب نو موت او پارر کنن موت خوانا تینا کوم بٹن کل پنا بیبر گنو موت نمونے نیکیوں کن کے سلو کے اینو سبیا موت نمونے نیکیوں کن کے سلو کے او ورنہ لمت چنا کو اوفت لمت اوفت ایرتے اوفت لمتے مفت کے ناخص فکر رے لیکن ان نیکیوں کن کی نہ برو کنگا زندگی تکے نہ برو کنگا زندگی ناسانی تک سلو کو اوفت تنیا کا پیرے نہ کس تنیا کروی نہ اس ٹیلو نہ دو مروی نہ اس ٹیلو نہ کوپا مروی کنا علم شعور یافتہ مرے رے اینو ہم پس ضرور سوچ رہے کہ نہ نانتون اور نہ انتس کروی مونی تنا زندگی نہ سیاسی دے اسیاسی لمحے تنا قوم کے تنا ایرت کے تنا علم تے کہ نہ فائدہ مند کروی بعض نما وقت الکوٹ اسوار پدی مسلو نہ کل عام نہیں منتوار بعض منتوار نما وقت نہ نما گڑاتا نما میر نہ کہ نم بعض زیادہ نے خرچ کرے منتوار بلوچ قوم کی نسل کشی بلوچ قوم کی نسل کشی سنگتک دن کے نمے سمائے کیارا وقتاً راجی مچینہ اعلان مز اوڑم پد ارا کے دا راجی مچینہ سنگتک اسورا اوتے وڑ چے خلیفیر کراچی اندلے شال اسکن مخلوقت اورا چے چاپک لگار مخلوقت گرفتار کریر اندن اینون من وقت مست بیبو بلوچ نورا غم چاپا لگا اور او نارے کے باوائے گرفتار کریر پیوننگا پجتن اور او اینو ننتن دا راجی مچیٹے اوار مسونے ای خواست کے و سنگت بیبو بلوچن کیو برے نمتن ای تو گپس کے ظلم نمونا بش متورے ظلم نمونا بش متورے سرخ سلام تینا وطن شہید آتے اول تو